آڌي رات کان بعد ۾ هن زمين ۽ آسمان جو پاڻ ۾ ڪنيڪشن ڪهڙو جڙندو آهي؟ اڌ رات کان بعد ۾. قرآن ۽ سنت جا دلائل ته پنهنجي جاء تي، پر موجوده سائنس به ان ڳالهه کي تسليم ٿي ڪري ته جڏهن اڌ رات گذرندي آ ته عجيب دنيا جو نظارو ٿيندو آ، هن زمين جو آسمان سان هڪڙو ڪنيڪشن جڙندو آ. اها ڪهڙي شيء آ؟ پوء حضور فرمايو ته هر رات اڌ رات کان پوء هن دنيا واري آسمان تي الله پنهنجي شان جي مطابق نزول فرمائيندو آ. پوء هن دنيا جي آسمان تي ڪيئن ٿو نزول فرمائي؟ جيئن ان جو شان آ. عالمن لکيو آهي ته الله جي رحمت مراد آ ته خدا جي خصوصي رحمت هر رات اڌ رات کان پوء جي بعد ۾ ٿئي ٿي ته هر رات شب قدر آ جو خدا نوازڻ جي لاء دنيا جي آسمان تي يا الله جي رحمت اچي ٿي پر جيڪا شب برات ٿي اچي يا ليلة القدر ٿي اچي اڌ رات کان نه پوء وري انهن ۾ ائين ٿيندو آ جو سج لهڻ کان وٺي الله پنهنجي شان جي مطابق دنيا جي آسمان تي ايندو آ. بهانا ڇڏ ابا، هاڻي ئي تياري ڪئي. سوين سال صديون گذريو زمانو، بندوبست سان ٿو هلي ڪارخانو. چئو وري آواز سان سڀئي سبحان الله چئو. سوين سال صديون گذريو زمانو، بندوبست سان ٿو هلي ڪارخانو، سايو ڪر مسلمان ڇڏي ڏي بهانو، سايو ڪر مسلمان ڇڏي ڏي بهانو. لکين ڪنهن جاريا، لکين ڪنهن ماريا، سو الله الله الله. چئو سڀئي چئو. سو الله الله الله. فلڪ عرش ڪرسي زمين ڪنهن بڻايا سو الله الله الله. مٽيء مان آدم جو جسم ڪنهن بڻايو بنا پيء عيسيٰ نبي ڪنهن بڻايو. فرعون جي جهوليء ۾ موسيٰ ڪنهن لڪايو؟ فرعون جي جهوليء ۾ موسيٰ ڪنهن لڪايو؟ زمين جي تختي تي نبي ڪنهن گهرايا؟ سو الله الله الله. چئو سو الله الله الله. هي سج چنڊ تارا ڪيا ڪنهن به روشن، بنا وڏڪ پنهنجي بنا رمز روغن. سڀن کي سرچائي ڏسي ڪونه ڏوهه سڀن کي سرچائي. وڏي آواز سان سبحان الله چئو. ماڻهو ڪنهن ماڻهوء جي گلاء غلطي ڪندو آ، ڪنهن جي ڪنهن جو ڏوهاري ٿيندو آ، ان وٽ ويندو آ معافي جي لاء يا ميڙ وٺي ويندو آ. پهريون ته طعنا ڏيندو، مهڻا ڏيندو، هيئن ڪيم، مان هيئن ڪيم، تو مون سان هيئن ڪيو، مان تو سان هيئن ڪيم. سو مهڻا ڏئي ان کان پوء چوندو، ٺيڪ آ ڀلا هاڻي هيترا وٺي آيو آهيان، معاف ڪيومانء. اهو اٿئي ماڻهن جو ڪم، پر الله جو ڪم ائين ناهي. وڏي آواز سان سبحان الله چئو. ڪهڙا به ڏوهي هجن، ڪهڙا به مجرم هجن، ڪهڙا به خطاڪار هجن، حضور فرمائن ٿا جڏهن ماڻهو ائين خالي هٿ دعا ڏانهن کڻندو آهي نه مشڪوة شريف جي حديث آهي ائين هٿ ماڻهو کڻندو آهي مولا! منهنجي دعا قبول ڪر. ربنا آتنا في الدنيا حسنه وفي الاخرة حسنه وقنا عذاب النار هي ٻاڏائيندو رهي ٿو. حضور فرمائيندا، الله فرمائيندو آ، ٻانها پنهنجن هٿن کي هيٺ ڪر، مون کي تنهنجي هٿن کي خالي موٽائڻ ۾ وڏو حياء ٿي رهيو آ، جو خالي هٿ کنيا اٿئي، مان رب تنهنجا خالي ڪيئن موٽايان، هٿ کنيا اٿئي، هٿ هيٺ ڪر، جيڪو گهريو اٿئي مان رب توکي ڏئي ڇڏيو آ. نه پڇي ته ههڙو ڏوهي آن ڪيئن معافي ڏيان، ههڙا جرم ڪري آن ڪيئن معاف ڪيان، هي هي ڏوهه ڪيا اٿئي وڏا وڏا ڪبيرا گناهه ڪري آيو آن، ڪيئن مان توکي معاف ڪيان، نه ڪنهن کي نه ڪو ميڻو نه ڪو طعنو، بس جيڪي آيا سي اڳيان چئو سبحان الله. سڀن کي سرچائي ڏسي ڪون ٿو هر سڀن کي سرچائي ڏسي ڪون ٿو هر سڀن کي سرچائي ڏسي ڪون ٿو هر هوا باهه پاڻي دريا ڪنهن وهايا چئو سو الله الله الله. ماڻهن جي اندر اهڙو ته قرآن انقلاب آندو. بس هڪڙي ڳالهه آ مان بيان ڪيان ٿو ان کان پوء تقرير منهنجي ختم. وڏي آواز سان سبحان الله چئو ته مان عرض ڪيان ٿو. نبوت جو پنجون سال هو. ابا ڪائون سال؟ معنيٰ 5 سال حضور جي اعلان نبوت کي ٿيا ها. رجب جو مهينو هو، نبوت جو پنجون سال هو. صحابه ڪرام مڪي ۾ مڪي جي مشرڪن جي ڪري، ڪافرن جي ڪري، انهن جي ظلم جي ڪري، ستائڻ جي ڪري، جڏهن صحابي تڪليف وارا ٿيا، تنگ ٿيا، حضور کان اجازت گهريائون ته سائين اجازت ڏيو ته ڪنهن نه ڪنهن ملڪ ڏي هجرت ڪيون. ٻڌڻ جهڙي ڳالهه آهي، وڏي آواز سان سبحان الله چئو. سائين هجرت ڪيون. حضور فرمايو ٺيڪ آهي هجرت ڪيو، پر هاڻي هجرت ٿيندي ڪاڏي؟ اعلان نبوت جو سائين فرمايو مڪي ۾ اعلان کي ٿيا هاڻ 5 سال، اڃا واڌ ويجهي ٿي ڪانهي. دنيا جا وڏا وڏا وڏيون طاقتون قوتون، ڇا جو آمريڪا جهڙي قوت ان وقت ۾ قيصر ۽ فارس، دنيا جون وڏيون طاقتون روم ۽ فارس، سپر طاقتون دنيا جون. سڀ اسلام جا مخالف. مڪي ۾ خود حضور جٿي آيا، مشرڪ حضور جا مخالف. جنهن ملڪ ڏي حضور هجرت جي اجازت فرمائي، اهو ملڪ هو حبشي جو، اتان جو بادشاهه هو نجاشي. سائين فرمايو، ٺيڪ آ حبشي هجرت ڪيو. اهو حبشي جو جيڪو بادشاهه هو، ان جو جيڪو مذهب هو عيسائي هو. پر ٻين بادشاهن وانگر نه هو، رحم دل هو، انصاف پسند هو. حضور ان جي رحم دليء جا واقعا ٻڌا ها. سائين فرمايو، اهو ڀلو بادشاهه آ، رحم دل به آ، انصاف وارو به آ، پر منهنجو ته ذوق ائين ٿو ڪم ڪري ته حضور کي خبر هئي ته ٻين بادشاهن کان پهريان مسلمان ٿيڻ وارو اهو ئي بادشاهه آ. تڏهن حضور اجازت ڏئي وڃو. پهرين پهرين جٿو جيڪو صحابه جو ويو، 11 مرد 4 عورتون، جن ۾ حضرت عثمان سائين به هو پنهنجي گهر واري سميت جو سبحان الله. هيء اسلام ۾ پهرين پهرين هجرت هئي جيڪا حبشي جي طرف ٿي آهي. سامونڊي سمنڊ تي وڃي پهتا صحابي ٻيڙي ۾ چڙهيا، مشرڪ پٺيان ڀڳا، پر ٻيڙو صحابن جو پهريان ئي روانو ٿي چڪو هو. سفر ڪري اچي حبشي ۾ پهتا، نجاشي بادشاهه سان مليا، مڪي مان آيا آهيون، مسلمان آهيون، الله جي آخري نبيء جا امتي آهيون، تو وٽ اچي اسان پناهه ورتي آهي. رهنداسون تنهنجي ملڪ ۾. رهو. سلسلو جو شروع ٿيو ته تقريباً هڪڙا پهرين اها کيپ مسلمانن جي وئي، وري ٻيو گروپ جماعت وئي، 82 مرد علاوه ان جي عورتون ۽ مرد وڃي حبشي ۾ پهتا، جن ۾ حضرت علي سائين جو ڀاء حضرت جعفر بن ابي طالب به هيو، چئو سبحان الله. مڪي وارن کي خبر پئي ته مسلمان ويا آهن حبشي ۾. ۽ حبشي جو بادشاهه هن کي عزت سان رهايو ويٺو آهي. هنن کان هضم ڳالهه ڪانه ٿي، جو هاڻي هڪڙو وفد تيار ڪيو ۽ موڪليو حبشي واري بادشاهه ڏي، هنن جي خلاف اتي وڃي پروپيگنڊا ڪيو مسلمانن جي لاء ته جيئن هو انهن کي پنهنجي ملڪ مان ڪڍي ڇڏي. هاڻي هيئن ڪيو ته تحفا تحائف گڏ ڪيو. پوء مڪي وارن تحفا تحائف گهڻا گڏ ڪيا. مڪي ۾ ميٽنگ ڪيو. ٻه رڪني سفير مقرر ڪيو ته ٻه ماڻهو هن سفير مقرر ٿا ڪيون اهي وڃو حبشي ڏي. پر اهي تحفا تحائف کڻو پهريان وڃي بادشاهه جي هيٺن ماڻهن کي ڏجو. ٿيندا آهن، چيلا چمچا ٿيندا آهن، پهريان بابا چيلا چمچا جيڪي انهن کي ڏجو، ڇو ته اهي هوندا جيڪي توهان کي وڏي بادشاهه تائين پهچائيندا ۽ سڀاڻي ڪو به مسئلو ٿيو ته انهن چيلن چمچن کي جو توهان جي توهان جو تحفو پهتل هوندو، حمايت جي ڳالهه ٿيندي ته بادشاهه وٽ اهي ئي توهان جي حمايت ڪندا. مڪي وارن جو هي ٻن ماڻهن جو صف سفارتي گروپ نڪتو، حبشي ۾ پهتا. هيٺيان جيڪي ان جا بادشاهه جا چيلا ها، تحفا تحائف انهن کي ڏنائون. هن به سمجهيو بابا هي ڪي ڀلا ماڻهو آهن، اسان ڏي تحفا کڻي آيا آهن. بابا ڪٿان آيا آهيو مڪي مان، ڇا مقصد آ جو بادشاهه سان نجاشيء سان ملنداسون. نجاشيء تائين انهن کي وڃي پهچايائين. بادشاهه نجاشي ويٺو آ. اهي مڪي وارا به ماڻهو ويا. چون اسان تو وٽ آيا آهيون مڪي وارن جا ترجمان ٿي ڪري. اسان جي مڪي جي شهر ۾ هڪڙو شخص پيدا ٿيو آ. پاڻ کي الله جو نبي سڏائي ٿو. ماڻهن کي ان بيوقوف بڻائي ڇڏيو آ. هي ته ان جا ماڻهو ڪجهه تو وٽ آيا آهن. اهي تنهنجي ملڪ ۾ فساد ڦهلائيندا. خلق کي تنهنجو باغي بڻائيندا. اسان مڪي وارن جو پيغام کڻي آيا آهيون، انهن کي پنهنجي ملڪ مان ڪڍ، اسان جي حوالي ڪر، اسان انهن کي واپس مڪي وٺي وينداسون، ورنه تنهنجي رعيت جا ماڻهو تنهنجا باغي بڻجي ويندا. اسان تنهنجي خير سلامتيء جو پيغام کڻي آيا آهيون، انهن کي اسان جي حوالي ڪر. بادشاهه پنهنجي چيلن چمچن کي ڏٺو، جيڪي هيٺيان ماڻهو هئا، توهان ڇا ٿا چئو؟ ها سائين ها سچي حق حق ائين آهي. هي صحيح ٿا چون. اهي الائي ڪير ماڻهو آيا آهن نڪو توهان ان کان پڇو نڪو ڇا انهن کي رهڻ ڏنو اٿو. واقعي انهن کي ٻاهر ڪڍو اجائي مس خوامخواه اسان جي ملڪ ۾ متان ڦڏو فساد ڪن. بادشاهه رحمدل ماڻهو چيائين نه ائين نه ٿيندو. خالي هنن جي چوڻ تي واپس انهن کي ڪونه ڪندس. انهن کي گهرائيندس انهن کان پڇندس جي هنن جي ڳالهه صحيح آ ته انهن کي واپس موڪليندس. جيڪڏهن هنن جي ڳالهه غلط آ ته هنن کي اتي رهڻ ڏيندس. پر انصاف جي تقاضا ٻنهي کي ٻڌو. گهرايو مسلمانن کي. مسلمان آيا. بادشاهه وٽ بيٺا. مسلمانن جي اڳواڻي ڪري رهيو هو حضرت جعفر بن ابي طالب رضي الله تعالٰي عنه. ۽ اسلام جو پهريون پهريون سفير نجاشي وٽ بيٺو آ، اسلام جي ترجماني ڪري رهيو آ، اسلام جون خوبيون ٻڌائي رهيو آ. نجاشيء پڇيو، هي توهان جي شڪايت کڻي آيا آهن، ڇا ٿا چئو؟ چيسين، مان ٻڌايان. حضرت جعفر بن ابي طالب فرمايو، بادشاهه سلامت! اسان جاهل هئاسون. اسان کي ڪا خبر ڪانه هئي، نه ڪو حلال جي خبر، نه ڪو حرام جي خبر، نه ڪو اسان کي حق جي خبر، نه ڪو باطل جي خبر. اسان ته بتن جا پوڄاري هئاسون، مردار کائيندا هئاسون، حرام کائيندا هياسون، نپٽ سان جاهل هئاسون، ڪا اسان کي خبر ڪونه هئي. پنهنجي هٿ سان بت تراشي پاڻ انهن کي سجدا ڪندا هئاسين. زنائون عام، شراب عام، خرابيون عام، هر گند اسان منجهه هيو. پوء الله مهرباني فرمائي محمد ڪريم جي صورت ۾ اسان ڏي نبي موڪليو. اسان جاهلن کي رستي تي آڻڻ وارو الله جو اهو نبي آ. حلال حرام جو فرق ٻڌائڻ وارو اهو نبي آ. صحيح غلط کي فرق کي ٻڌائڻ وارو اهو آ. حق باطل جي خبر ٻڌائڻ وارو اهو آ. سڀ ڪجهه ان اسان کي ٻڌايو آ. سڀني بتن کان اسان جي پيشانين کي پري ڪري هڪ خدا جي حضور ۾ اسان جي پيشانين کي جهڪائڻ وارو محمد رسول الله آ. اسان گمراهه هئاسون، اسان کي هدايت جي رستي تي آڻڻ وارو هو، صحيح رستي تي آڻڻ وارو هو. جڏهن حضرت ابي جعفر بن ابي طالب اها ڳالهه ٻڌائي، جعفر ابي طالب جي ڳالهه ٻڌي ڪري مڪي وارن کي چوڻ لڳو، مڪي وارؤ! واپس هليا وڃو، توهان جي ڪا به هن جي خلاف شڪايت ڪانه ٻڌي ويندي، هي جيڪا ڳالهه ٻڌائي رهيا آهن سا صحيح آهي. ٻاهر نڪتا پر هنن کي سک ڪونه آيو. چيو اسان وري ملنداسين بادشاهه سان. ڇا ڪندؤ؟ چيو وري ٻي ڳالهه ڪنداسين. وري سي ٻئي ڏينهن تي سڌو بادشاهه وٽ. پر هاڻي ڇا آهي؟ چي سائين اهي صحيح نه ٿئي انهن جو عقيدو صحيح ڪونهي مسلمانن جو. چي ڪيئن؟ جن کي گهراء اهي ڇا ٿا چون؟ توهان جو نبي آهي حضرت عيسيٰ عليه السلام. حضرت عيسيٰ عليه السلام جي لاء ٿا چون ته اهو بي بي مريم جو پٽ آ، الله جو ٻانهو آ. ائين ٿا چون. جي هائو، جي ها. چي گهرايو مسلمانن کي. آيا مسلمان. حضرت جعفر بن ابي طالب ٿو پڇي، ڏي خبر حضرت عيسيٰ جي باري ۾ توهان جو عقيدو ڪهڙو آ؟ اڄ وري هي شڪايت توهان جي کڻي آيا آهن. چي سائين اسان ٻڌايون ٿا، اسان اهو ٻڌايون ٿا جيڪو اسان جي نبي اسان کي ٻڌايو آهي. چئو سبحان الله. اصل ڳالهه هاڻي ٿي اچي جنهن جي ڪري مان اهو واقعو سڄو آندو توهان جي سامهون. بلند آواز سان سبحان الله چئو مان عرض ڪيان ٿو. چي اسان جي نبي اسان کي ٻڌايو آ ته حضرت عيسيٰ الله جو ٻانهو آ، عبدالله آ، رسول الله آ، ڪلمة الله آ، روح الله آ. حضرت عيسيٰ عبدالله آ، روح الله آ، رسول الله آ، ڪلمة الله آ ۽ پاڪ دامن، پاڪ دامن ڪنواري بي بي مريم جو پٽ آ، جو ان جي شادي ئي ڪانه ٿي، الله پنهنجي قدرت ڪامله سان حضرت عيسيٰ کي ان مان پيدا فرمايو. جڏهن حضرت جعفر اها ڳالهه ڪئي، نجاشي بادشاهه هڪڙو ڪک زمين تان کنيو يا ڪاٺيء جو ٽڪرو کڻي درٻار ۾ سڀني جي سامهون کڻي بيٺو آ. چي هي ڏسو ٿا؟ چي ها. چي هن جيڪا ڳالهه ڪئي آ، ان ڪاٺيء جي ذري جيترو به هن ڪو به گهاء ڪونه ڪيو آ، هن ايترو به فرق ڪونه ڪيو، جو ڪجهه چيو آ، حق ۽ سچ چيو آ. هنن جي نبيء جيڪو فرمايو اهو حق آ، اهو سچ آ. ڪفار ڪافرن جا مشرڪن جا منهن لهي ويا، جڏهن مديني واري جي صداقت جو حبشي ۾ اعلان ٿي رهيو هيو. تنهنجي شان مٿان ٿيان قربان نبي، گهوريان ٻار ٻچا جند جان نبي تنهنجي شان مٿان. بنا پاڇي تنهنجو پاڪ جسم مونکي کي نه ويهڻ جو تو تي حڪم وڌي يوسف کان تنهنجو يار حسن ڏسي حورون ٿيون حيران نبي تنهنجي شان مٿان. نجاشي هن کي چيو نڪرو. اڇا ان وچ تي هڪڙي ٻي ڳالهه ٻڌايان، ڳالهه ڊگهي ٿي ويندي. نجاشي جا جيڪي درٻار وارا ها، جن جا عقيدا صحيح نه ها، اهي ڪاوڙجي پيا. چي اهو ڇا؟ حضرت عيسيٰ عليه السلام الله جو ٻانهو، هو ته سمجهيو ويندا ها ته الله جو بي مريم جو پٽ ٿورو، هو ته سمجهندا الله جو پٽ آهي. ڪاوڙجي پيا، شور کڻي مچايائون. بغاوت شروع ٿي وئي. مسلمانن کي نجاشيء چوڻ ڳالهه ٻڌو. بغاوت منهنجي خلاف هن منهنجي رعيت وارن ڪئي آ، مان هن کي ٺاهڻ جي ڪوشش ڪندس. جيڪڏهن ٺهي وڃن ته توهان کي خطرو ناهي، هتي رهي پئو. مڪي وارن کي به چيائين موٽي وڃو، هن کي ڪونه ڇڏيندس. منهنجي ملڪ ۾ جتي وڻن تتي رهن. پر جي هو غالب اچي ويا ته پوء توهان مهل سان واپس وڃجو هليا. هن ڇا ڪيو؟ هڪڙي پرچي لکي. ان پرچيء تي لکيائين، ڇا لکيائين؟ ته مان رسول الله صلي الله عليه وسلم معنيٰ مديني واري تي ايمان آندو، الله جو سچو رسول آ، ان تي منهنجو ايمان آهي. اها پرچي لکي ۽ پنهنجو ائين اندر سيني واري جاء تي رکي ۽ هليو ويو انهن ڏي. هنن جو هي تو ڇا ڪيو؟ مڪي وارا شڪايت کڻي آيا ها. مسلمانن اها ڳالهه ڪئي، تو انهن جي تصديق ڪئي، تو چيو هن ڪک جيترو به فرق ڪونهي ڪو، اها ڳالهه صحيح چئي اٿئي. الله جو ٻانهو چئي، بي بي مريم جو پٽ چئي، ڪلمة الله، عبد الله، ڪلمة الله، روح الله چئي، ان ڳالهه کي مڃي، اسان تڏهن توسان ڪاوڙياسون. ۽ تون ٻڌاء، حضرت پنهنجو نجاشي چيو، ڀلا توهان ٻڌايو، توهان ڇا ٿا چاهيو؟ ڇا ٿا چئو حضرت عيسيٰ کي؟ جو حضرت عيسيٰ کي چئون ٿا الله جو پٽ آ. معاذ الله. پوء پرچي پنهنجي سيني ۾ رکي حضور تي ايمان آڻندي چئو سبحان الله. ان پرچيء تي هٿ رکي ائين مٿو رکي چي منهنجو هن تي ايمان آ. ڳالهه سمجهيو ڪانه شايد. بلند آواز سان سبحان الله. چي منهنجو هن تي ايمان آ. پرچيء تي مٿو هٿ رکي چي منهنجو ان تي ايمان آ. هنن سمجهيو ته جيڪا اسان ڳالهه چئي ٿو ان تي ايمان آ. عيسائين ٻين سمجهيو ته جيڪا اسان ڳالهه ڪئي آ ان تي هن ايمان آندو آ. پر هن هٿ رکي پرچيء تي چي هن تي منهنجو ايمان آ. بادشاهي به ان جي وئي بچي، هو به ڪيا ڇڪجي، مسلمانن کي چيائين مون وٽ رهو. هاڻي نجاشي بادشاهه ۾ جا ڳالهه رهجي وڃي رهجي پئي وڃي اها ڳالهه ڪيان. جڏهن نه نجاشي اها ڳالهه چئي ته هيترو به فرق ڪونهي، توهان جي نبيء سچ فرمايو آ. چي هاڻي مون کي توهان وٽ ڪو الله جو قرآن مان جيڪو نازل ٿيو آ ڪجهه اٿو ياد؟ ٻڌايو. اصل اها ئي ڳالهه ڪرڻي هئي ته قرآن ڪٿي ڪٿي ماڻهن ۾ انقلاب آندو. ڪيئن خلق جي دلين ۾ رقت پيدا ڪئي، ڪيئن غيرن جي دلين ۾ وڃي ڪري انهن جي اندر ۾ رسول الله جي به محبت پيدا ڪئي ته الله جي به محبت پيدا ڪئي. حضرت جعفر بن ابي طالب فرمايو، هائو، الله جو قرآن مون کي ڪجهه ياد آ، چي ٻڌاء. سورت مريم ۽ سورت طه جي جڏهن حضرت جعفر بن ابي طالب تلاوت شروع فرمائي، ظاهر آ شاگرد رسول الله جو هو، چئو سبحان الله، حضور جو صحابي، حضور کان سکڻ وارو ۽ وري خاص طرح اهڙي ماحول ۾ جتي غير پنهنجي منهن جي کائي چڪا هجن ۽ انهن جا سفير اتي موجود هجن جيڪي هنن کي اتي ڪڍائڻ لاء تيار ويٺا هجن. اهڙي ماحول ۾ قرآن جي پڙهڻ جو لطف ئي پنهنجو آ. جڏهن حضرت جعفر بن ابي طالب الله جي ڪلام جي تلاوت شروع ڪئي، پوء انهن جي جيڪا ڪيفيت هئي، ان جي ڪيفيت جو ذڪر الله قرآن ۾ بيان فرمايو. الله تعالي فرمايو، واذا سمعوا ما انزل الي الرسول تري اعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا آمنا فاڪتبنا مع الشاهدين. روڄ شروع ٿي ويو، زارو قطار روئڻ لڳا، نجاشي بادشاهه پاڻ روئي پيو، ان جي درٻار ۾ جيڪي عيسائي عالم ويٺا ها، اهي به روئڻ ۾ شروع ٿي ويا، ان جا جيڪي پادري ها، ان جا جيڪي هيٺيان ها، ان جا جيڪي درويش فقير ها، سڀ زارو قطار روئڻ ۾ شروع ٿي ويا. الله تعالي فرمايو، واذا سمعوا ما انزل الي الرسول جڏهن اهو ٻڌائون جيڪو رسول جي طرف نازل ٿيو آ، تري اعينهم تون انهن جي اکين کي ڏسندين، تفيض من الدمع اکين مان ڳوڙها انهن جون اکيون ڳوڙهن کي وهائي رهيون آهن. ڇو مما عرفوا من الحق ان جي ڪري جو انهن حق کي سڃاتو ۽ ان ڳالهه جي تصديق ڪيو ته آمنه جي لال جيڪو فرمايو سو حق ۽ سچ آ. يقولون چون پيا ربنا اي اسان جا رب آمنا اسان ايمان آندو فاڪتبنا مع الشاهدين يا الله جيڪي حق جي شاهدي ڏيڻ وارا آهن اسان کي انهن سان گڏ لکي ڇڏجان. اهو حبشه جي اندر نجاشي بادشاهه جي درٻار ۾ عيسائين کي جنهن شيء روئاريو هو اها ٻي شيء ڪونه هئي الله جو قرآن هيو. جنن جي درٻار جي علماء کي به روئڻ تي مجبور ڪيو. ان جا درويش فقير سڀ زارو قطار روئي رهيا ها. ڇا جي ڪري؟ الله جي قرآن جي ڪري. ۽ اڳتي دنيا ڏٺو اهي حضور جو ڪلمو ڀري مسلمان ٿي ويا. حضور جڏهن مڪي مان هجرت ڪري مديني ۾ آيا ها. 70 ماڻهن جو قافلو جن ۾ بادشاهه نجاشيء جو پٽ به هيو، اهو قافلو موڪليو هئين حضور جي درٻار ۾ تحفا تحائف ڏئي ڪري روانو ڪيو هئين. جڏهن ان حبشي مان قافلو مديني ۾ آيو هو. ماڻهو قافلي ۾ شامل ها. مديني وارن ڏٺو ته انهن ماڻهن جي جيڪي حبشي مان آيا ها، انهن جي خدمت، انهن جي مهمان نوازي مديني وارا پنهنجي هٿن سان پاڻ ڪري رهيا ها. ڳالهه پهتي اٿو ته سبحان الله ڏاڍا چئو. پاڻي سائين کنيو اچن، ماني مصطفيٰ کنيو اچي. صحابي عرض ڪن، يا رسول الله! اسين خادم آهيون، اسين هنن جي خدمت ڪنداسون، مهمان نوازي. حضور فرمايو، نه، هنن جي مهمان نوازي مون کي ڪرڻ ڏيو، ڇو ته پوري دنيا جي تختي تي منهنجي صحابه کي اگر سڀ کان پهريان پنهنجي ملڪ کي ملڪ ۾ جاء ڏني هئي ته نجاشي بادشاهه کي ڏني هئي. جڏهن مڪي جا ماڻهو اسان جا مخالف ها، جڏهن صحابه جا دشمن ها، جڏهن انهن جا سفير مڪي مان نڪري ڪري غلط پروپيگنڊا ڪرڻ جي لاء حبشي جي زمين ۾ پهتا ها، انهن جي غلط پروپيگنڊا کي ڪونه ليکيو هو ۽ پوء به منهنجي صحابين کي ان جيء ۾ جايون ڏنيون هو ته اهو نجاشي بادشاهه هو. اڄ انهن جا ساٿي منهنجي ملڪ ۾ منهنجي شهر ۾ آيا آهن، انهن جي خدمت مان محمد پاڻ ڪندس. انهن کي پاڻي به سائين پيارن، ماني به مصطفيٰ کارائن. جيترا ڏينهن رهيا، خدمت چاڪري انهن جي ٿي. جڏهن اهي ويا پئي ته حضور کي عرض ڪيو، يا رسول الله ڪلمو ڀر ته مسلمان ٿي پوء اينداسين. حضور فرمايو، پڙهو لا اله الا الله لا اله الا الله لا اله اهو ڪلمو آ جو پيسي روزي واري فرمايو جڏهن دجال جو ٽائيم ايندو خلق کي بک ۽ اڃ هوندي. دجال جي بک ۽ اڃ کي ختم ڪرڻ جي لاء ان وقت ۾ جيڪا شيء مسلمانن کي ڍؤ ڪرائيندي اهو لا اله الا الله جو ڪلمو هوندو. پڙهندا ويندا بکون اڃون سڀ انهن جون لهي وينديون. اهو قادري سلسلي جو ذڪر لا اله الا الله جو جيڪو توهان سان ڪرڻ وارا آهيون الحمدلله. ڪلمو ڀريو مسلمان ٿيا جڏهن مديني مان نڪتا پئي ته يهودي به مديني ۾ رهندا ها. رستن تي اچي بيهي رهيا، چي نجاشيء جا ماڻهو آيا، ڏسو وڃن ڪا ڪلمو ڀريو ته مسلمان ٿي ويا آهن. ان رستي تان گذريا ته هنن کي ملامت ڪرڻ لڳا يهودي طعنا هڻڻ لڳا، توهان پاڻ ڪتابي آهيو، عيسائي هيؤ، مديني ۾ اچي مسلمان ٿي ويا، ڇو ٿيو مسلمان؟ جڏهن هنن تي هنن ملامت ڪئي، ملامت ڪئي. ۽ هنن سچارن جيڪو جواب ڏنو ان کي الله قرآن ۾ بيان فرمايو آهي. زور سان سبحان الله چئو. ڇو ٿيا هو مسلمان؟ ته هنن چيو وما لنا وما لنا لا نؤمن بالله وما جاءنا من الحق ونطمع ان يدخلنا ربنا مع القوم الصالحين وما لنا لا نؤمن اسان کي ڇا ٿيو آ ڇو نه اسان ايمان آڻيون الله تي ۽ ان تي جيڪو حق اسان وٽ آيو آ معنيٰ الله تي به ڇو نه ايمان آڻيو ۽ جيڪو مصطفيٰ جي صورت ۾ حق آيو آ اسان ان تي ڇو نه ايمان آڻيو. الله تي ايمان به اسان آندو آ، اوهان ملامت ڪيو ته ڀلي ڪيو، پر اسان ڇو نه ايمان آڻيو، الله تي ڇو نه آڻيو، حق جيڪو اسان وٽ آيو آ ڇو نه آڻيو ان تي ايمان، ونطمع اسان اميد رکون ٿا، ان يدخلنا ربنا هي ته اسان کي اسان جو رب صالحن جي قوم سان داخل فرمائيندو، ان اميد تي اسان ڪلمو ڀري مسلمان ٿياسون. الله تعالي فرمايو، فاثابهم الله بما قالوا جيڪو انهن چيو انهن جي چوڻ جي بدلي ۾ الله انهن کي بدلو ڏنو آ، عوض ڏنو آ، ڪهڙو؟ جنات تجري اهڙا باغ الله انهن کي عطا فرمايا جن جي هيٺان نهرون وهن ٿيون، خالدين فيها اهي هميشه ان ۾ رهندا، وذلڪ جزاء المحسنين. الله فرمايو، نيڪوڪارن جي اها ئي جزا آهي. هي به نيڪ هن، حضور جو ڪلمو پڙهيو وڃن ٿا، يهودين جي ملامت جو هنن تي ڪو به اثر ڪونهي. الله تعاليٰ فرمايو، مان انهن کي هميشه وارا جنت جا باغ عطا فرمايا. حضور کي انهن به عرض ڪيو هو. يا رسول الله قرآن ٻڌايو. حضور سورت ياسين جي تلاوت فرمائي. ياسين جي تلاوت ٿيندي وئي. هي 70 جا 70 ماڻهو حبشي وارا جيڪي آيا ها، تن ۾ عالم به ها، انهن جا فقير درويش به ها، سڀ زارو قطار روئڻ لڳا ها. انهن جي اندر رقت ڪنهن پيدا ڪئي؟ روئڻ جو جذبو ڪنهن پيدا ڪيو؟ اها ڪهڙي شيء جنهن انهن کي ڳوڙهن کي وهائڻ تي مجبور ڪيو؟ اها ڪا ٻي شيء ڪانه هئي، الله جو قرآن هيو. پڙهو الله جو قرآن، مضبوط رکو ان سان تعلق، ان شاء الله. حضور فرمايو آ، مان جنهن قرآن جي طرف دعوت ڏني آ، فقد هدي الي صراط مستقيم. اگر ماڻهن کي توهان قرآن جي دعوت ڏيو، جي هنن کي هدايت ملي يا نه ملي، آيا يا نه آيا، اهو انهن جو.